السلام علیکم، welcome to my new vlog۔ تے جیویں تہاکوں پتہ ہے کہ میں تہاݙا اپݨا محمد ساجد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کے سی ولاگ۔ تے میں موجود ہاں ایں ٹائم دریائے سندھ دے اتے، جتھاں پاݨی ٻہوں تیز امدا پئے تے پاݨی ٻہوں زیادہ امدا پئے۔ تاں اڄ آئے کھڑوں تاں ایں شیخ زاید پل جیڑھی برج خلیفہ، تاں اساں تہاکوں ݙکھاؤں پاݨی دا بہاؤ تے پاݨی دی پوزیشن کیا ہے۔ تاں اساں آیوں اڄ اتھاں، کیونکہ اساں کے پاݨی دا جائزہ گھنوں اتھوں دریا کنے کہ بھئی کیا پوزیشن ہے۔ پاݨی فی الحال تاں لہݨ دا کوئی ناں کائنی گھندا پیا، تاں مزید پاݨی ݙینہوں ݙینہہ چڑھدا ویندے تے پاݨی گھٹ کائنی تھیندا پیا۔ تاں تساں سامݨے ݙیکھ سڳدے ہو دوستو کہ واقعی پاݨی ٻہوں زیادہ ہے تے پاݨی چڑھدا پئے۔ تاں میں کہ چلو اڄ شام دا 5 وڄے، 5 the time ہوسے، میں آکھنا ایں ٹائم دریائے سندھ دے اتے شیخ زاید پل دے اتے۔ تاں اڄ تاریخ ہے، تساں کوں تاریخ ہی ݙسا ݙیواں، اڄ تاریخ ہے جیڑھی نا، تاریخ ہے اڄ 11 تاریخ ہے، 5:30 the time ہے، میں جیڑھا ہے ویڈیو باقی جیڑھا تاں تساں کوں وہی ݙکھیندوں جتھوں پاݨی ترٹ ڳئے۔ تاں ہݨ دعا کریسو کہ اللہ کریسے یار پاݨی مٹھا تھی ویسے، کیونکہ ساݙے گھریں تاݨی پاݨی کائنا پڄسے، تاں نہ تاں ایویں پاݨی دی پوزیشن رہ ڳئی تاں شام تاݨی ساݙے گھریں تے، سویرے تاں لازمی پڄسے نا، رات ایویں چڑھدا رہ ڳیا تاں سویرے تاݨی پاݨی چنڳے بھلے کوں ولا ݙے ویسے۔ تاں مزید تساں کوں ݙکھیندوں اڳوں تے روجھان والی سائیڈ ڄل تے بھئی کیا پوزیشن ہے۔ ہاں، ٻاہر کنے انجوائے کرݨ آندے نی، پتہ کائنی کہ یار کہیں دا نقصان تھیا پئے یا کیا ہے، لوگ ݙیکھݨ آندے پرے پرے کنے کہ بھئی کیا ہے۔ ہاں تاں بھائی جان ݙیکھ سڳدو، جیڑھیاں کاراں تساں کوں پچھے تے ݙکھایم تاں اوہ بندے ویندے پئن سیل کرݨ، کیونکہ لوگ اتھاں آندے سیل کرݨ واسطے وی، لوگ غریب عوام ٻݙدی پئی ہے تاں لوگ انجوائے کریندا ودے جیڑھے شہری ہے۔ تاں او ݙسیندا پیا ہئی کہ یار اے نا کراچی کنے آئے نے تے دریا ݙیکھݨ آئے نی، تاں اے جو رحیم یار خان دا دوست نے تاں ولا انہیں آکھیا یار ایہو دریا ہی ݙکھا لا۔ تاں سامݨے ݙیکھ سڳدو برج خلیفہ جیڑھی شیخ زاید پل ہے۔ دوست ویندے پئن گھمݨ پھرݨ، ویندے پئن دریا دا چکر لاوݨ۔ تاں تہاکوں ݙکھاؤں پاݨی the view ݙکھاؤں تاں پاݨی ٻہوں تیزی نال گزردا پئے، ݙیکھ سڳدو بالکل پلین تھی ڳئی تاں، کیونکہ پہلے جیڑھے دڑے وچ خالی ہن تاں بالکل او ختم تھی ڳئن، کیونکہ پاݨی کوں زور ہے نا تاں پاݨی فل، مطلب دریا ہݨ فل تھیا پئے۔ دعا کریسو کہ اللہ چنڳائی کرے تے معاملہ ہے۔ پاݨی ترٹ کے سارے پاسے پہلے ہی پتہ نہیں اڳلا واپس نہیں ہوئے۔ آخر دے وچ کوئی کیا ݙیکھ سڳدو سامݨے او ویندے۔ کیمرے دا اتنا رزلٹ کائنی تاں صاف نہیں نظر آندا، تاں باقی اوویں پاݨی تساں ݙیکھ سڳدو کہ پاݨی دا زیادہ ہے۔ تاں لوگ جیڑھے نا مݙیاں شݙیاں گڈھ تے اتھاں رکھے نے، ݙیکھ سڳدو ہے ٹرمپ تھی ڳئے تے داݨے شاݨے بھئی محفوظ جگہ تے، کیونکہ پاݨی تاں ٻہوں زور ہے تاں کچے کنے گڈھ تے اتھاں رکھے نے۔ تاں اے سارے قطاراں کھڑے ہن تساݙے سامݨے۔ ساݙے پاسے پاݨی ترٹ ہے، او سامݨے تساں کوں نظردا پیا ہوسے کہ پاݨی جیڑھا نا اتھوں ترٹ ڳئے تاں ہݨ اساݙے گھریں والی طرف ویندا پئے۔ تاں پہلے لو ہا پاݨی، تاں ہݨ جیڑھا نا اوں طرف ہی پاݨی ونڄݨ شروع کر ݙتے۔ تاں مزید تساں کوں جیڑھا تاں میں نال ونڄ کر تے اتھاں زومنگ کر اتوں کھڑ تے اتھاں ہی ویڈیو جیڑھا نا بݨا تے تساں کوں ݙکھینداں۔ تاں ہݨ میں ویندا پیا ہوں پاسے کہ ݙیکھداں بھئی کیویں پاݨی ترٹے۔ ہاں تاں ہݨ میں موجود ہاں اوں جگہ دے اتے جتھوں پاݨی ترٹ ڳئے، تاں تساں کوں میں ݙکھیندا ہوں، ایں جگہ the view ݙکھیندا کہ بھئی پاݨی کیویں ترٹا ڳئے تے کیویں پاݨی تیزی نال گزردا پئے۔ تاں آؤ تساں کوں ہݨ اوہا جا ݙکھیندوں جتھوں پاݨی تیزی نال گزردا پئے تے پاݨی جیڑھا ساݙے پاسے ترٹ ڳئے۔ تاں اے سامݨے ݙیکھو سئیں، اے پاݨی ترٹ ڳئے۔ تاں اے سامݨے پل ہے جیڑھی شیخ زاید پل ہے جیڑھی، تاں اے پاݨی دا بہاؤ ہے تے اتنا تیزی نال پاݨی گزردا پئے۔ تاں مزید یار ویسے میں سوچا ونڄے تاں پاݨی ترٹݨ دا ہا کائنا اتھوں۔ پتہ نہیں کیڑھے حساب نال ترٹا ڳئے پاݨی۔ اتھاں ݙیکھ سڳدو ٻن اچا ہئی، تاں ٻن پکا لڳدا پیا ہئی۔ پراݨا ٻن ہئی تاں اتھوں ترٹݨا ویسے نہ چاہیدا۔ باقی اے علاقہ ہے سامݨے ݙیکھ سڳدو، اے سارا علاقہ جیڑھا نا او ایں تاݨی جیڑھا تاں پاݨی نال بھریج ڳئے، تاں ایہو حساب پاݨی دا رہیا جیڑھے حساب نال چلدا کھڑے، تاں اے کل شام تاݨی ساݙے گھریں دے نال پڄ ویسے اتھائیں۔ تاں دعا کریسو کہ اللہ کریسے پاݨی لہہ پوسے، اوویں پاݨی مٹھا تھی ڳئے، پاݨی چڑھدا کائنی پیا، تاں پاݨی رک ڳئے اتھائیں جتھاں ہا نا۔ تاں اللہ چنڳائی کریسے کہ پاݨی یار لہہ پوسے تاں ساݙے گھریں تاݨی نہ پڄسے، کیونکہ ہر کوئی اپݨے گھریں دے وچ محفوظ ٻیٹھے تھیا۔ تاں ٻی جاہ تے ونڄݨ ہی تاں تساں خود کوں پتہ ہے کہ اپݨی جگہ نہ ہووے، ٻئے پاسے ونڄ ٻہے، مال کیویں نیوے تے آپ کتھاں ونڄ ٻاہسی پدھریں دے اتے، تاں چنڳی ڳالھ کائنی۔ تاں باقی اللہ چنڳائی کریسے، تاں مزید تساں کوں اچھا اچھا ویڈیو ضرور ملسن۔ تاں ساݙے چینل کوں لائک کیتا کرو، فالو کیتا کرو تے اچھے اچھے کمنٹ ݙتے کرو۔